ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە ھازىر ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلا 2026-يىل 6-ئاينىڭ 18-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەنداش. شۇنداقمۇ يا؟ ھەپتىگە چارشەنبە ئىكەن، ۋەتەنداش. لېكسىيەدە سىلىگە ھازىر ۋاشىنگتوندىن سۆزلەيمىز دېدۇقما؟ بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، ۋەتەنداش، ئىران ۋە ئىسرائىلىيە ئوتتۇرىسىدىكى ئۇرۇش، شۇنداقلا جۇڭگو كومپارتىيەسى كاتتىباشى شى جىنپىڭنىڭ ئوتتۇرا ئاسىيا زىيارىتى، ئاندىن كېيىن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىسرائىلىيە ۋە ئىران ئۇرۇشىغا دىققەت قىلىشى. مۇشۇ قاتاردىكى بىر قاتار مەسىلىلەرنى ۋەتەنداشلارنىڭ ئالدىغا تاشلايمىز. ھەم ۋەزىيەت، بۈگۈنكى ۋەزىيەتنىڭ ئىچىدە ھازىر جۇڭگو قايسى كۈندە دېگەن بىر جۈملە سوئال ئوتتۇرىغا قويۇلسا، بۇ سوئالغا بېرىلىدىغان جاۋاب مۇنداق. مەيلى بۇ دەسلەپكى باسقۇچتا بولۇۋاتقان ئىش دەيلى، مەيلى كېيىن يۈز بېرىدىغان ئىش دەيلى ۋە ياكى مەيلى تالاش-تارتىش ئىچىدىكى ئىش دەيلى، قەتئىينەزەر، بۈگۈنلەردىن بىرىنچى ۋەزىيەت ئاڭلىۋېلىڭ، زور ئۆزگىرىش پۈتۈن تور بەتنى قاپلاپ كەتتى. پارتىيە، مەمۇرىي، ھەربىي ئىشلار، ئۈچ ھوقۇق ئايرىۋېتىلىدۇ. ئارمىيە دۆلەت ئارمىيەسىگە ئايلاندۇرۇلىدۇ. شاۋشوجيا، 6-ئاينىڭ 18-كۈنى، يۇتۇب. بۇنىڭ مەنىسى نېمە، ۋەتەندىشىم؟ يىراقنى قويايلى، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقاندىن كېيىنكى مۇشۇ 45 يىل مابەينىدە ئامېرىكا ھەم ئىقتىسادىي جەھەتتىن جۇڭگونى يۆلەپ تۇرغۇزدى. بىر كەمبەغەل، قالاق بىر مەملىكەتنى باي بىر دۆلەتكە ئايلاندۇردى. ئامېرىكىنىڭ مەقسىتى پەقەتلا بىر دېموكراتىك جەمئىيەت. يەنى جۇڭگودا بىر دېموكراتىك جەمئىيەت، دېموكراتىك بىر دۆلەت قۇرۇپ چىقىش. ئۇنىڭدىن باشقا مەقسىتى يوق. بۇ يولدا جۇڭگو خەلقىنى باي قىلدى. دوللار خەجلىدى. مانا يېقىندا ئاڭلىدىڭىز، ھازىر كانادادا ئېچىلغان يەتتە دۆلەت يىغىنىدا پىرېزىدېنت دونالد ترامپ دېدىكى، بۇ يەتتە دۆلەتكە سەككىزىنچى بولۇپ جۇڭگو قوشۇلسا مەيلى، مېنىڭ باشقا پىكرىم يوق، دېدى. ھەتتا رۇسىيە فېدېراتسىيىسى ۋلادىمىر پۇتىننى بۇ يەتتە دۆلەت قاتارى يا سەككىز دۆلەت قاتارىدىن چىقىرىۋېتىش خاتا سىياسەت، دېدى. ئوباما بەلگىلىگەن سىياسەت ئىدى، ئۇنى خاتا سىياسەت، دېدى. دېمەك، ئامېرىكىلىقتىكى كەڭ قورساقلىق، ھەتتا بۈگۈنكى ناھايىتى جىددىي تەرتىپ بىلەن جىددىي ئىشلەۋاتقان ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ ئاغزىدىنمۇ شۇنداق چىقتى. يەتتە دۆلەت گۇرۇھىغا كىر، مەرھەمەت. مۇشۇ مەقسەتلەرنىڭ ھەممىسى قوشۇپ كەلگەندە نېمە دېسە، جۇڭگودا بىر دېموكراتىك جەمئىيەت ۋە دېموكراتىك دۆلەت بەرپا قىلىش. لېكىن جۇڭگو ھازىرغىچە تەرسالىق قىلىپ كەلدى. ئاساۋلىق قىلىپ كەلدى، قارشىلىشىپ كەلدى، ھەتتا تىغمۇ تىغ ئېلىشىدىغان بولدى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن. ھەتتا ئامېرىكا قوشما شتاتلىرىنى دۇنياغا رەھبەرلىك قىلىش ھوقۇقىنى تالىشىدىغان بولدى، ھەتتا جۇڭگو شۇ دەرىجىگە چىقتى. ئۇ خەلقئارا جەمئىيەت كۈتكەن يولدا ماڭمىدى جۇڭگو، ۋەتەنداش. ئاخىرى قانداق بولدى؟ پەقەتلا بۇ يەردە بولغان ئىش بىرىنچى قېتىم دەپ، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ جۇڭگوغا قاراتقان سودا ئۇرۇشى، بۈگۈن ئىككىنچى قېتىم پىرېزىدېنت بولۇپ سايلىنىپ ئاقسارايغا كىرگەندىن كېيىن، 4-ئاينىڭ 2-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئازادلىق كۈنى. دۇنيا تاموژنا بېجى، جۇڭگوغا قارىتىلغان تاموژنا بېجى، يەنە باشقا دۆلەتلەرگە قارىتىلغان تاموژنا بېجى. بۈگۈن بۇنىڭ ئاقىۋىتى نەگە كەلدى؟ مۇشۇ تاموژنا بېجى سىياسىتىنىڭ ئاقىۋىتى قانداق نەتىجىگە ئېرىشتى، ۋەتەنداش؟ بىرىنچى بولۇپ ئامېرىكا قوشما شتاتلىرى ئەنگلىيە، بۈيۈك بىرىتانىيە بىلەن تاموژنا سودا كېلىشىمى ئىمزالىدى. ئىككىنچى قېتىم جۇڭگو كومپارتىيەسى بىلەن، مەسىلەن، 5-ئاينىڭ 12-كۈنى لوندون سۆھبىتى، مەسىلەن، 6-ئاينىڭ 9-، 10-كۈنى مۇشۇ سۆھبەتلەر ئېلىپ بېرىلدى. ئەمدى بۈگۈنلەردىن ئېيتىمىزكى، ياۋروپا ئىتتىپاقىنىڭ رەئىسى ۋەن دېر لەيېن خانىم بۈگۈنلەتتىن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى بىلەن ئېلىپ بارىدىغان ئىقتىسادىي سۆھبەتنى ئەمەلدىن قالدۇردى. دېدىكى، بىز ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن بىرلىكتە، يا شۇنداق دېگەن دېمىگەن بولسىمۇ، مەقسەت شۇ، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن بىرلىكتە بۇ ئىقتىساد، ياۋروپانىڭ ئىقتىساد چىقىش يولىنى شۇ تەرەپتە ئىزدەيمىز دېگەن يەرگە كەلدى. ئەڭ ئاخىرقى زەربە، ياۋروپا ئىتتىپاقىدىن جۇڭگوغا يېتىپ كەلگەن زەربە. بۇ ئىككىنچى دەرىجىلىك زەربە دەيمىز. بىرىنچى دەرىجىلىك ئىقتىساد ساھەسىدىكى زەربە ئامېرىكىدىن يېتىپ كەلگەن بولسا، ئىككىنچى دەرىجىلىك زەربە بۈگۈن ياۋروپا ئىتتىپاقىدا يېتىپ كەلدى، ۋەتەنداش. شۇنىڭ يارىشا ئەۋۋەل سىلەر ئاڭلاڭلاركى، قىسقا خەۋەرلەر. تۈنۈگۈن يېرىم كېچىدە ئىككىنچى نومۇرلۇق ھاۋا ئارمىيە ئايروپىلانى بېيجىڭدىن سىرلىق ھالدا ئايرىلدى. بەلكى فېڭ لىيۈەن ۋە شى مىڭزې رۇسىيەگە يېتىپ كەلدى. تەنقىد سۇ شاخۇ، 6-ئاينىڭ 18-كۈنى يۇتۇپ. بۇنى بىر خەۋەر ئورنىدا ئاڭلايسىز، ئەپەندى، ياكى راست دەپ بەلگىلىمەيسىز، ياكى يالغان دەپ ئىنكار قىلمايسىز. بۇ ھازىرقى كۈندە بىر خەۋەر. بىز باشتا ئېيتتۇق، سىزگە يىمىرىلىش، گۈمۈرۈلۈش، ۋەيران بولۇش باسقۇچىغا كىرىپ كەلگەن جۇڭگو كومپارتىيەسى مۇشۇنداق پەيتتە ھەر قانداق سۆز چۆچەككە ئوبيېكت بولالايدۇ. ھەر قانداق سۆز چۆچەك ئوتتۇرىغا چىقالايدۇ، ۋەتەنداش. شۇڭا بۈگۈن نېمە دەيدۇ سۇ شاخۇ دېگىنىڭىز، فېڭ لىيۈەن، شى جىنپىڭنىڭ ئايالى، شى مىڭزې، شى جىنپىڭنىڭ قىزى. بۇلار ئولتۇرغان ئايروپىلان، ئىككىنچى دەرىجىلىك ھەربىي ئايروپىلان ھازىر موسكۋاغا ياكى رۇسىيەگە يېتىپ كەلدى. يەنە بىر خەۋەر، سەرگەردان بولۇپ رۇسىيەگە بارامدۇ؟ بۇ داھىينىڭ بەزى ئائىلە تاۋابىئاتلىرى ئاللىقاچان رۇسىيەگە يېتىپ كەلدى. رۇسىيە مۇستەبىتلەرنىڭ يوشۇرۇنۇش جايىغا ئايلاندى. جۇڭگونىڭ بايۋەچچىلەر پارتىيىسى شى جىنپىڭنى ئەدەپلەيدۇ. دايۈ پەيئەن، 6-ئاينىڭ 18-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. ۋەن دېر لايېن مانا باشتا دېدۇق، دۆلەت گۇرۇھى يىغىنى، يەتتە دۆلەت گۇرۇھى يىغىنىدا ئۆزىنىڭ مەيدانىنى رەسمىي ئېلان قىلىپ، ياۋروپا ئىتتىپاقى ئامېرىكا بىلەن بىر سەپتە تۇرۇپ، جۇڭگوغا قارشى تۇرىدۇ، دېدى. بۇ دېكلارېيشن. خىتابنامە خاراكتېرلىك ئېلان قىلىشتا، ۋەتەنداش، ياۋروپا ئىتتىپاقى شۇنداق دېدى. بۇ تور، يەنى بۇ تور بېتى ئاسمان يىراق يەر قاتتىق تور بېتى، 6-ئاينىڭ 18-كۈنى تارقاتقان خەۋەر. يەنە بىر خەۋەر. ئىراندا يېڭى تەيىنلەنگەن ئارمىيە قوماندانى يەنە يوقىتىلدى. خامېنېئى روھىي كېسەلگە گىرىپتار بولدىمۇ؟ پىرېزىدېنت دونالد ترامپ ئىراننى تەسلىم بولۇشقا بۇيرۇق بەردى. مىليون كىشى تېھراندىن چېكىندى. تېھراندىكى جۇڭگولۇق سودىگەرلەر بەدەر قاچتى. ئېقىم مەسىلىلىرىدىن قىسقىچە بايان. 6-ئاينىڭ 18-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. خامېنېئى ئىستېپا بېرەمدۇ؟ شى جىنپىڭنىڭ ئوتتۇرا ئاسىيا زىيارىتىدە بىر كۆرۈنۈش ئېلىپ تاشلاندى. تور بەتلەرنىمۇ، تېلېۋىزىيە ئىستانسىلىرى تارقاتقاندا بىر كۆرۈنۈش ئېلىپ تاشلاندى دېدى. ئەھۋال باشقىچە. يەنى شى جىنپىڭنىڭ ئوتتۇرا ئاسىيا سىياسىتى ۋە مۇشۇ ئوتتۇرا ئاسىياغا قاراتقان زىيارىتى، مۇشۇ جەرياندىكى ئەھۋال باشقىچە. ۋەنۋى تور بېتى، 6-ئاينىڭ 18-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. پىرېزىدېنت دونالد ترامپ ئىراننى تەسلىم بولۇشقا ئاشكارا زورلىدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن جىم تۇرۇپ قالدى. ئىراننىڭ ۋەزىيىتى قاتتىق ئۆزگىرىش ئالدىدا تۇرىدۇ. چۈ چىڭخەي، 6-ئاينىڭ 18-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. جىددىي خەۋەر. ۋاڭ ياڭ، جاڭ ۋېنشيا تاكاللىشىپ قالدى. بەلكى ھېلىقى يۇقىرىقى سەۋەبتىن مەمۇرىي، ھەربىي، دۆلەت ياكى پارتىيە ھوقۇقىنى ئايرىۋېتىش دېگەن سەۋەبتىن تاكاللىشىپ قالغان بولسا كېرەك، مەزمۇنى يوق. تاكاللىشىپ قالدى. جۇڭگو كومپارتىيەسى ئەڭ قورقىدىغان ئىش يېتىپ كەلدى. يەنى ئۈچ ھوقۇقنى ئايرىۋېتىش. ئىسرائىلىيە قاتتىق مەزمۇندا باش ماقالە ئېلان قىلدى. ۋەنۋى تىۋى، 6-ئاينىڭ 18-كۈنى يۇتۇپ. مەسىلەن، ئىسرائىلىيە ئېلان قىلغان باش ماقالىدا جۇڭگونى مۇستەبىت ۋە دەپ ئاگاھلاندۇرۇش خاراكتېرلىك، مەسىلەن، مۇشۇ بولۇۋاتقان ئىشلارغا مۇناسىۋەتلىك ئاگاھلاندۇرۇش خاراكتېرلىك بىر جۈملە ئىشلەتكەن ئىكەن. بۇ تور بېتىدە مەن كۆرۈپ ئاڭلاپ باقتىم. ئۇنىڭدا جۇڭگوغا ھېلىقى ئاگاھلاندۇرۇش بەرگەندە، مەسىلەن، ئىران بىلەن جۇڭگونىڭ مۇناسىۋىتىگە يېقىنراق تۇرىدىغان بىر جۈملە. شۇنى ئىشلىتىپتۇ، ۋەتەنداش. ئاندىن كېيىن يەنە بىر خەۋەر. جاڭ يۈشيا يېقىندا مۇنداق تەھدىت سالدى. بەزى كىشىلەر بۇ قېتىم كېتىشى بار، كېلىشى يوق. بارارى بار، كېلەرى يوق. شى جىنپىڭ بۇ قېتىم بېيجىڭغا قايتىپ كېلەلمەسلىكى مۇمكىن. ھازىر ئوتتۇرا ئاسىيادىن قايتىپ بېيجىڭغا كەلدىمۇ، كەلمىدىمۇ، مەن خەۋەر تاپالمىدىم، ۋەتەنداش، قانداقكەن بۇ جەريان؟ بۇ يەردە جاڭ يۈشيا شۇنىڭغا قارىتىۋاتامدۇ قانداق؟ مەسىلەن، بەزى كىشىلەرنىڭ كېتىشى بار، كېلىشى يوق. شى جىنپىڭ بۇ قېتىم بېيجىڭغا قايتىپ كېلەلمەسلىكى مۇمكىن. بىر ئائىلە كىشىلىرى موسكۋادا تۇرۇپ قېلىشى مۇمكىن. تەنقىد. بۇ دائىمىي ئوبزورچى سۇ شاۋخۇ 6-ئاينىڭ 18-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. ئېكراندا يەنە بىر خەۋەر، تۇيۇقسىز يېتىپ كەلگەن خەۋەر. ئىراننىڭ يۇقىرى دەرىجىلىك رەھبەرلىرى ھوقۇق تاپشۇرىدۇ. مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى جىددىي خەۋەر ئېلان قىلدى. ئىرانغا زور ئۆزگىرىش يېتىپ كېلىش ئالدىدا تۇرىدۇ. خامېنېي ھوقۇق تاپشۇرىدۇ. پەھلەۋىنىڭ ئەۋلادى، ئەينى چاغدىكى ئىراننىڭ پادىشاھى پەھلەۋىنىڭ ئەۋلادى ئىرانغا قايتىپ كېلىدۇ. ئاپېللو ئاخبارات تورى، 6-ئاينىڭ 18-كۈنى يۇتۇپ. مۇشۇ خامېنېيمۇ ياكى قايسى ھامېنېيمۇ بىرسى فرانسىيەگە قېچىپ بېرىپ، سىياسىي ئۆزگىرىش قىلىپ، ئىراندا پەھلەۋىنى ئالدۇرۇپ تاشلىغان ئىدى. ئىراندا 15 يىلدەك تۇردى، نېمە، فرانسىيەدە. شۇنىڭدىن كېيىن بۇ خامېنېي فرانسىيەدىن ئىرانغا قايتىپ كېلىپ، بۈگۈنكى مۇستەبىت ھاكىمىيەتنى قۇرۇپ چىقتى. ھازىر بۇ يەردە دەيدۇ، ئەمدى ئىراننىڭ بۇ ھاكىمىيىتى ئاغدۇرۇلسا، ئىراننىڭ ئەسلى پادىشاھى، ھاكىمى، ياكى پادىشاھ ھۆكۈمرانلىقى ياكى پادىشاھ رەھبەرلىكىدىكى دۆلەت ئىراندا قۇرۇلىدۇ. بەلكى ئۇنىڭ پەھلىۋىنىڭ ئەۋلادى ئىرانغا قايتىپ كېلىدۇ. 6-ئاينىڭ 18-كۈنى يۇتۇپ. ئېكراندا ئىران ۋە يەنە ۋەيرانە، ۋەيرانە، شى جىنپىڭنىڭ ۋەتىۋەرىگە چىقىپ كەتتى. ئامېرىكىغا قارشى تۇرىدىغان جۇڭگولۇقنىڭ دوستى ئىران ئاغدۇرۇلىدۇ. دۇڭسىن، ئامېرىكا قىتئەسى تىۋى، 6-ئاينىڭ 18-كۈنى يۇتۇپ. جۇڭگو ياۋروپا ئىتتىپاقىغا باغلىق زور خەۋەر باشتا ئېيتىپ بولدۇق، ۋەتەنداش. مانا بۇ قىسقا خەۋەرلەرنى ئاڭلىدىڭىز. ئەمدىلىكتە بۇنداق ئاڭلايسىزكى، ئىران ھەم كېلىۋاتىدۇ، ھەم بوشاپ كېتىۋاتىدۇ. مۇشۇ سۆزنىڭ كەينىدە جۇڭگو كومپارتىيەسى ئېيتالمايدىغان بىر مەخپىيەتلىك بار. ماۋزۇلۇق خەۋەر، 6-ئاينىڭ 18-كۈنى بۈيۈك ئىران تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئوبزور. ئوتتۇرا شەرقنىڭ قۇدرەتلىك كۈچى دەپ ئاتالغان ئىران ئۇرۇشقا تەييارلىق قىلىشنى قىلچە بوشاشتۇرمىغان بولسىمۇ، گەرچە 6-ئاينىڭ 13-كۈنى 4 سائەت ئىچىدە ئىسرائىلىيە ئىراننىڭ بارلىق مۇداپىئە لىنىيەسىنى، مۇداپىئە سەپلىرىنى بىت-چىت قىلىۋەتتى. ئاتوم يادرو سىناقلىرى ياكى قۇرۇلۇشى بازىسىنى بىت-چىت قىلىۋەتتى 4 سائەت ئىچىدە. ئېسىڭلاردا بارمۇ، 7 كۈنلۈك ئۇرۇش؟ مەسىلەن، مىسىر، بۇ ئوتتۇرا شەرقتە بولغان ئۇرۇش 1967-يىلى، شۇنداقمۇ؟ 7 كۈنلۈك ئۇرۇش. بۇ قېتىم ئوتتۇرا شەرق، يەنى ئىسرائىلىيە بىلەن ئىران ئوتتۇرىسىدىكى ئۇرۇش 6-ئاينىڭ 13-كۈنى ئىسرائىلىيە قوزغىدى. 4 سائەت ئىچىدە ئىراننىڭ ئەسلىھەلىرى، ئاتوم يادرو ۋە مۇداپىئە ئەسلىھەلىرىنى بىت-چىت قىلىۋەتتى. يادرو قوراللىرى ئەسلىھەلىرى خارابىلىككە ئايلاندۇرۇلدى. ئىراننىڭ قوماندانلىق مەركىزى دەقىقە ئىچىدە پالەچ بولۇپ قالدى. بىر تۈركۈم ئارمىيە تەرەپ ئەمەلدارلىرى ھالاك بولدى. ئىراننىڭ مۇداپىئە سىستېمىسى قۇراق رامكىغا ئايلىنىپ قالدى. ھاۋا ھۇجۇمى يېتىپ كەلدى، راداردا ھەرىكەت يوق. رادار ھەرىكەتنى قوزغىتالمىدى. راكېتا قويۇپ بېرەلمىدى. شۇڭلاشقا ئىران دېگەن ئىسىم تور بەتلىرىدە ھازىر قەغەزىلۋاز دەيدىغان مۇشۇنداق ئىسىم بىلەن بىر يەرگە، ئاتالغۇ بىلەن بىر يەرگە قويۇلىدىغان بولدى. ئىراننىڭ بىر كېلىشى، بىر بوشاپ كېتىشى ئىپادىسى. رۇسىيە ۋە جۇڭگو ئىران يۆلىنىدىغان تاغ ئىدى. ئىراننىڭ ئۇرۇش تەييارلىقى قوراللار ياكى رۇسىيە ياسىلاتتى، ياكى جۇڭگودا ياسىلاتتى. جۇڭگو، رۇسىيە، ئىران ئوق مەركىزى دۆلەتلەر 2019-يىلدىن باشلاپ ئۆزئارا بىرلىشىپ، ھەربىي مانېۋىر، دېڭىزدا ۋە ياكى قۇرۇقلۇقتا ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈشكە باشلىغان ئىدى، ۋەتەنداش. ئەمدى خەۋەر، يەنە بىر خەۋەر، جۇڭگو جىددىي بىر ھالدا ئىرانغا ھەربىي قورال-ياراغ يۆتكىدىمۇ؟ ئىران-ئىسرائىلىيە ئۇرۇشى ئامېرىكىنىڭ تور بېتى، ئامېرىكىنىڭ دىپ نيۇز تور بېتى 6-ئاينىڭ 15-كۈنى مۇنداق خەۋەر تارقاتتى. ئۇچۇپ كېلىۋاتقان ئايروپىلانغا ئەگىشىپ خەۋەر قىلغاندا شۇنداق ئاشكارا بولدىكى، بىر دانە ترانسپورت A330-243F بەلگىلىك ترانسپورت ئايروپىلان 6-ئاينىڭ 15-كۈنى جۇڭگو گۇاڭجۇ بەييۈن خەلقئارا ئايروپورتىدىن قوزغىلىپ، ئۇچۇپ تۈركمەنىستاننىڭ ھاۋا تەۋەسىگە كىرگەندە، قوبۇل قىلغۇچىنى ئۆچۈرۈۋېتىپ، ئۇچۇپ بېرىپ ئىران ئايروپورتىغا قوندى. تاشقىرى دۇنيا بۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىرانغا مەخپىي ھالدا قورال يۆتكەۋاتقانلىقىدىن گۇمانلاندى. ئەمدىلىكتە بىر خەۋەر، ۋەتەنداش، شى جىنپىڭ ئوتتۇرا ئاسىيا زىيارىتى ھوقۇقتىن ئايرىلىپ قالغانلىقىدىن سىگنال بەردى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 17-كۈنى يېڭى تاڭلىقلار تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. شى جىنپىڭنىڭ ئوتتۇرا ئاسىيا زىيارىتى، خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو كومپارتىيە كاتتا باشى شى جىنپىڭ نۆۋەتتە قازاقىستاننىڭ پايتەختى ئاستانا شەھىرىدە ئۆتكۈزۈلگەن جۇڭگو ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىدا يەنە داۋاملىق پۇل خارتى، پۇل تارقاتتى، يەنى پۇل چاچتى. بىراق چاچقان پۇلنىڭ مىقدارى ئۆتكەن يىلنىڭ قېتىمىغا سېلىشتۇرغاندا تۆۋەن مىقداردا، كۆپ ئەمەس. بۇ ئىش گۇمان قوزغىدى. يىغىندا شى جىنپىڭ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىگە 150 مىليارد ياكى 1 مىليارد 500 مىليون ھەقسىز ياردەم بېرىدىغان بولدى. مەن مۇشۇنىڭ سانىنى بىلەلمەي قالدىم، شۇڭا ئاينىدا ئالدىم، ۋەتەنداش، كەچۈرۈڭ. بۇ قېتىم ئوتتۇرا ئاسىيا دۆلەت باشلىقلىرى يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىغا تاجىكىستان دۆلەت رەھبىرى راخمانوف، قىرغىزىستان دۆلەت رەھبىرى سادىروف، سادىر جاپاروف، قازاقىستان دۆلەت رەھبىرى توقايېۋ، تۈركمەنىستان دۆلەت رەھبىرى مۇھەممەدوف، ئۆزبېكىستان دۆلەت رەھبىرى پىرېزىدېنت مىرزىيېۋ قاتارلىقلار قاتناشتى. ئوتتۇرا ئاسىيا. باشتىن كېلەيلى، ۋەتەندىشىم، ئىران دېگەندە بۇ مەملىكەتكە سىز، بىز ئانچە كۆپ دىققەت قىلمايمىز. ھەم ئانچە كۆپ دىققەت قىلغان، يا بىلىشنىمۇ خالىمايمىز، ۋەتەن. شەخسەن مەن شۇنداق، ئىران دېگەن بۇ دۆلەتكە ھېچقانداق قىزىقىشىم يوق. مۇستەملىكىچىلىك دەۋرى 19-ئەسىر باشلانغاندا چار رۇسىيە ئوتتۇرا ئاسىياغا كۆز تىكىپ، ئەسكەر تارتىپ كەلگەندە، ئىران باشتىن ئاخىر چار رۇسىيەنىڭ بېقىنىدا تۇردى. ئىران باشتىن ئاخىر چار رۇسىيەنى دىپلوماتىيە جەھەتتە قوللىدى. ھەتتا ماددىي جەھەتتىمۇ قوللىدى. چار رۇسىيە بىلەن ئىراننىڭ بىرلىكى نەتىجىسىدە شۇ ۋاقىتتا ھىندىستاندا تۇرۇۋاتقان بۈيۈك بىرىتانىيە ئوتتۇرا ئاسىياغا كىرمەكچى بولدى. ئاۋۋال ئافغانىستانغا كىرمەكچى بولدى. چار رۇسىيە بىلەن ئىران بىرلىشىپ، ئەنگلىيە، بۈيۈك بىرىتانىيەنىڭ ئوتتۇرا ئاسىياغا كىرىش يولىنى توسۇۋالدى، ۋەتەنداش. رۇسىيە ياكى چار رۇسىيە شۇ ۋاقىتتا ئوتتۇرا ئاسىيانى ئوڭۇشلۇق ھالدا مۇستەملىكە قىلدى. ھەتتا شۇ دەرىجىگە يەتتىكى، ئۇيغۇرىستان مەسىلىسى گەۋدىلىك ھالدا ئوتتۇرىغا چىقىپ، ئەگەر رۇسىيە سەن ئۇيغۇرىستانغا كىرگەن بولساڭ، مەن ئافغانىستانغا كىرىمەن، دېدى ئەنگلىيە. ئەگەر سەن رۇسىيە ئافغانىستانغا كىرىدىغان بولساڭ، مەن ئۇيغۇرىستانغا كىرىمەن، دېدى بىرىتانىيە، بۈيۈك دۆلەت بىرىتانىيە. ئاخىرىدا مۇشۇ تالاش-تارتىش، دىپلوماتىيە ساھەسىدىكى مۇشۇ تالاش-تارتىش رۇسىيە بىلەن بۈيۈك بىرىتانىيە ئوتتۇرىسىدا كېلىشىم ئىمزالاشقا ئېلىپ كېلىپ، رۇسىيە ئۇيغۇرىستانغا كىرمەيدىغان، ئەنگلىيە ئافغانىستانغا كىرمەيدىغان كېلىشىم ھاسىل قىلدى، ۋەتەنداش. مەن سىلەرگە چارلىز دارۋىن، چارلىز بورلېر، كەچۈرۈڭلار، چارلىز بورلېر، ئەنگلىيە، بۈيۈك بىرىتانىيە، ھىندىستاندا شۇ ۋاقىتتا ھىندىستاندا تۇرغۇزۇلغان بۈيۈك ئەربابى ياكى ئەمەلدارىنىڭ ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالى دېگەن كىتابىنى سىلەرگە ئوقۇپ بەرگەندە، مۇشۇ ئابزاسنى قايتا، قايتا، قايتا ئوقۇپ بەرگەن ئىدىم، ۋەتەندىشىم. بۇ 2020-يىلى 3-ئايدىن بۇرۇن. شىنجايلى ئەتراپىدا سىلەرگە ئوقۇپ بەرگەن ئىدىم، ياقۇپ ئەگنى ۋەتەندىشىم. شۇ ۋاقىتتا ئېسىڭلاردا باردۇ، مۇشۇنداق كېلىشىم ئىمزالاندى. يەنى ئەنگلىيەنى چەتكە قاقتى. چار رۇسىيە بىلەن ئىران بىرلىشىۋالدى. ئىران، بۈگۈنكى ئىران، يا شۇ تارىختىكى ئىران ئوتتۇرا ئاسىيانىڭ چار رۇسىيەگە مۇستەملىكە بولۇشىنى، ئوتتۇرا ئاسىيادا ئۇيغۇرىستاننىڭ خىتايغا مۇستەملىكە بولۇشىنى كەلتۈرۈپ چىقارغان ياكى شۇنداق سەۋەبنى ياراتقان بىردىنبىر ئەجنەبىي ئەشەددىي دۆلەتتۇر. ئىران شۇنداق دۆلەتتۇر. بۈگۈن قاراڭ ئوتتۇرا ئاسىيادا، ياكى بۈگۈن قاراڭ، يا رۇسىيە بىلەن ئىراننىڭ مۇناسىۋىتىگە، بۈگۈن قاراڭ ئەمدى ئىران بىلەن خىتاينىڭ مۇناسىۋىتىگە. ئوتتۇرا ئاسىيانى دەسسەپ تۇرۇش، ئوتتۇرا ئاسىيانى بېسىپ تۇرۇش، تاپاننى قويۇپ تۇرۇش ئۈچۈن رۇسىيە ئىرانغا تاياندى، ئىراقتىكى سەللىۋاشقا. 19-ئەسىردە بۈگۈن ھەم شۇنداق، يەنە ئوتتۇرا ئاسىيادىكى تەسىرىنى ساقلاش ئۈچۈن رۇسىيە ئىرانغا تاياندى. ھەتتا بۈگۈن ئەمدى ئۇيغۇرىستاندىكى مۇستەملىكە ھاكىمىيىتىنى ساقلاش ئۈچۈن خىتاي ئىرانغا تاياندى. ئىران مۇشۇ يىللاردا ھېسابلىغاندا ئۇيغۇرلارنىڭ، ئوتتۇرا ئاسىيانىڭ ئەشەددىي دۈشمىنىدۇر، ۋەتەندە. بۈگۈن ئۇ ئوتتۇرا ئاسىيادىكى تىنچ ھالەتنى بۇ يەرگە تاشلاپ قويۇپ، بۇنى ئوتتۇرا شەرققە كىرىپ، ئىسرائىلىيەنى ئاۋارە قىلدى، ۋەتەنداش. ئۇ ئوتتۇرا شەرقتە ئىراقتا، ئوتتۇرا شەرقتە يەمەندە، ئوتتۇرا شەرقتە يەنە باشقا دۆلەتلەردە شىئە مەزھىپى، ئىسلام دىنىدىكى شىئە مەزھىپىنى قوللاپ، ئىسلام دىنىنىڭ سۈننىي مەزھىپىگە قارشى تۇرۇپ، ئوتتۇرا شەرقتە جېدەل ماجىرا پەيدا قىلىپ، ئىران تولا زورۇقۇپ، تولا زورىيىپ، بۈگۈنكى كۈنگە كەلگەنىدى، بۈگۈن خامىرىغا مۇش تەگدى. ئاچا بېقىنىغا مۇش تەگدى ئىراننىڭ، ۋەتەنداش. چۈشەندىڭىزمۇ؟ ئەمدى بۇ مۇش ئىران بۈگۈن كېچە دېدى، مانا 18-كۈنى بۈگۈن كېچىدە بىر خەۋەر يېتىپ كېلىدۇ دېدى، بەلكى خامېنېي ھاكىمىيىتى ئاغدۇرۇلىدۇ. ئىراندا يېڭى ھۆكۈمەت تەسىس قىلىنىدۇ ياكى پادىشاھ پەھلىۋىنىڭ ئەۋلادى ئىرانغا قايتىپ كېلىدۇ، مۇشۇنداق بىر ئىش يۈز بېرىدۇ. بۇ يەردە ئىسرائىلىيە ئۇرۇش قىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ يۈكسەك دەرىجىدە قوللىدى. مۇشۇنداق نەتىجىلەر بىلەن بۈگۈن ئەمدى ئىراندا بۇ ھاكىمىيەت ئاغدۇرۇلسا، ئەسلىدىكى مۇلايىم، يەنى ئەنگلىيەپەرەس، ئامېرىكىپەرەس بىر ھاكىمىيەت ئىراندا ئوتتۇرىغا چىقىدىغان بولسا، ئېھتىمال، ئېھتىمال ئەمەس، بەلكى مۇقەررەر ئوتتۇرا شەرقنىڭ تىنچلىقى يېتىپ كېلىشى مۇمكىن، ۋەتەنداش. ئەمدى بۇ ئىش بۈگۈنكى مۇستەملىكە ئۇيغۇرىستانغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ بۇ ئەمدى ئالدىمىزدىكى ئىش، ۋەتەنداش. چۈنكى بۇ يەردە ئۇيغۇرنىڭ ئىككى دۈشمىنى، رۇسىيە جاھانگىرلىكى، خىتاي جاھانگىرلىكى پائالىيەت قىلىۋاتىدۇ. ئەمدى كېلەيلى، بۈگۈن ئوتتۇرا ئاسىيا زىيارەتكە چىقىپتۇ. شۇنچە زاماندىن نەزەربەند قىلىندى، قويۇۋېتىلدى، 20 يىل، 20 كۈن يوقالدى. ئۇنداق، مۇنداق دېگەن گەپلەرنىڭ ھەممىسىنى كۆردۇق. ھەممىسى سىلەرگە يەتكۈزۈپ كەلدۇق. ئەمدى بۇ توغرىدا خىلمۇ خىل گەپلەر بار. ھازىر بۇ بىر ئويۇن، بىر ئىستراتېگىيەلىك ئويۇن بىلەن جۇڭگو ھۆكۈمىتى دۇنياغا تاقابىل تۇرۇۋاتىدۇ. مەسىلەن، ئامېرىكىنى مۇشۇ ئارقىلىق كۆز بويىماقچى بولۇۋاتىدۇ. يۈ ماۋچۈن دەيدىغان ئادەم يېقىندا شۇنداق چىقتى. خىتايدا ھوقۇق تېخى مۇستەھكەم. شى جىنپىڭنىڭ قولىدا ھوقۇق بار. ئەسلى بۇ ئويۇننى ئويناش ئارقىلىق غەرب لاگېرىغا تاقابىل تۇرماقچى بولۇۋاتىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى ھەرگىز بۇنداق قىلتاققا چۈشمەسلىك كېرەك، دېدى. شۇڭا بىز ھەر قانداق مەسىلىگە ئىككى تەرەپتىن قارايمىز، ۋەتەنداش. بىرى ئۇنىڭ ئىجابىي تەرىپى، يەنە بىرى ئۇنىڭ سەلبىي تەرىپى. بىرى ئۇنىڭ ئاكتۇئال تەرىپى، يەنە بىرى پاسسىپ تەرىپى. ھەر ئىككى تەرەپنى تەھلىل قىلىپ، ئۆزىمىزنىڭ پىكرى بويىچە بىر خۇلاسىگە كېلىمىز، ۋەتەنداش. بۈگۈن ئوتتۇرا ئاسىيانى زىيارەت قىلىۋاتقان رەئىس شى جىنپىڭ قازاقىستان ئاستانىدا ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىگە يەنە پۇل چاچتى دەيدۇ. يەنى پۇل تارقاتتى، دوللار تارقاتتى دەيدۇ. 150 دەپتۇ بۇ، 150 مىلياردمۇ ياكى 1 مىليارد 500 مىليونمۇ، مەن پەرق ئېتەلمىدىم. ئوتتۇرا ئاسىيا دۆلەت رەھبەرلىرى، سىلەر مۇستەقىل بولدۇڭلار. مۇستەقىل بولغاندىن تاكى ھازىرغىچە 30 يىلدىن بېرى جۇڭگو خىتاي كومپارتىيىسىنىڭ بېقىنىدا تۇرۇپ كەلدىڭلار. بۈگۈن خىتاي تارقاتقان ئاشۇ دوللار پۇل ئۇيغۇرنىڭ قېنى، ئۇيغۇرنىڭ جېنى، ئۇيغۇر گۆدەكلىرىنىڭ بۆرىكى، يۈرىكى، ئۆپكىسى، كۆز مونچىقى، كۆز پەردىسى دېگەندەك بىر ئىچكى ئەزالارنى سېتىش بەدىلىگە كەلگەن دوللاردۇر. بۇنىڭ ئىچىدە قىرغىزىستان 4216 نەپەر ئۇيغۇرنى خىتايغا ئۆتكۈزۈپ بەردى. تىجارەت قىلىپ، قىرغىزىستاننىڭ بازىرىنى ئاۋات قىلىۋاتقان تىجارەتچى، سودىگەر بالىلار، ياش-ياش سودىگەر بالىلارنى خىتايغا ئۆتكۈزۈپ بېرىپ، قىرغىزىستان 4216 نەپەر. خىتاي بۇلارنى غايىب قىلىۋەتتى. تاجىكىستان 2000 نەپەردىن ئارتۇق ئۇيغۇرنى خىتايغا ئۆتكۈزۈپ بەردى. شۇنىڭ ئۈچۈن راخمانوف ئۆتكەن يىل 7-ئايدا رەئىس شى جىنپىڭنىڭ ئالتۇن مېدالىغا ئېرىشتى. ئوبدان ساقلاپ قويۇڭ راخمانوف جۇما، ئۆمرىڭىز ئۇزۇن بولسۇن، مەن ئاللادىن سىزگە ئۆمۈر تىلەيمەن، راخمانوف، تاجىكىستاننىڭ پىرېزىدېنتى، بوينىڭىزدىكى ئالتۇن مېدالنى، شى جىنپىڭ بوينىڭىزغا ئېسىپ قويغان ئالتۇن مېدالنى ئوبدان ساقلاڭ، ئۇزۇن ئۆمۈر كۆرۈڭ، راخمانوف ئەپەندى. مانا مۇشۇنداق. مۇشۇ سانلار ئامېرىكىلىق تەتقىقاتچى دەيرىن بايلېرنىڭ تەتقىقاتى بىلەن ئېلان قىلىندى. ھەر يىلى، دېدى دەيرىن بايلېر، جازا لاگېرى ۋە تۈرمىلەردىن بۆرىكى، يۈرىكى، جىگىرى، ئۆپكىسى كېسىۋېلىنغان ئۇيغۇرلار 35 مىڭدىن ئارتۇق. ھەر يىلى، يىلىغا 35 مىڭدىن ئارتۇق. مۇشۇ جىگەر، مۇشۇ بۆرەك خەلقئارا بازاردا سېتىلىپ، يا جۇڭگوچە بازاردا سېتىلىپ، شۇ دوللارنى ئېلىپ، بۈگۈن ئوتتۇرا ئاسىياغا چىقىپ، بۇ دوللارنى قازاقىستان توقايېۋنىڭ قولىغا، قىرغىزىستان سادىروفنىڭ قولىغا، ئۆزبېكىستان پىرېزىدېنتى مىرزىيېۋنىڭ قولىغا، ئالىقىنىغا دوللارنى قويغاندا، بۇ دۆلەت باشلىقلىرىنىڭ بىر قولىدا قۇرئانى كەرىم، بىر قولىدا خىتاي قويۇپ قويغان دوللار، ئۇيغۇرنىڭ قېنى بەدىلىگە كەلگەن دوللار. شۇڭا بۇ دۆلەتلەر 30 يىلدىن بېرى ئۇيغۇر توغرىسىدا كىشىلىك ھوقۇق دېگەن سۆزنى ئېغىزدىن چىقارمىدى. ئەمەلىيەتتە بۇلار تېخى مۇستەقىل دىپلوماتىيەمۇ يوق. ئۇنىڭدا ئاغرىنىپ بەك كەتمەيمىز. مۇستەقىل دىپلوماتىيە سىياسىتىنى يولغا قويىدىغان قۇدرەتمۇ يوق. ئۇنىڭغا چەكلەش بار. تېخى ئۇنداق ئەركىنلىك ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىگە بېرىلگەن ئەمەس. بۈگۈن ئوتتۇرا ئاسىيا دۆلەت رەھبەرلىرىنىڭ بىر قولىدا قۇرئانى كەرىم، يەنە بىر قولىدا خىتاي تارقىتىپ بەرگەن دوللار. بىز مۇشۇنداق ۋەزىيەتتە كۆرۈۋاتىمىز. ئەمدى ھازىر شى جىنپىڭ قاچتى موسكۋاغا دەيدۇ. شى جىنپىڭ يېڭىلدى، بۇ قېتىم ئوتتۇرا ئاسىيا زىيارىتىدە مەسخىرىگە قالدى دەيدۇ. بۇلارنىڭ قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، شى جىنپىڭ بىرىنچى بولۇپ ئوتتۇرا ئاسىيا زىيارەت چىققاندا مەن ۋەتەنداشلارغا بىر جۈملە سۆز قىلدىم. ئېسىڭلاردا بارمۇ؟ بۇ بىر كۆرۈنۈش، بۇ بىر يۈزەكى كۆرۈنۈش. مەيلى خەۋەر كېچىكىپ خەۋەر قىلىنسۇن، مەيلى خەۋەر قىلىنمىسۇن، مەيلى خەۋەر مەزمۇنى قىسقارتىۋېتىلسۇن، كېسىۋېتىلسۇن، قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، 20 كۈن غايىب بولۇپ كەتكەن رەئىس شى جىنپىڭ تۇنجى قېتىم ئويغىنىپ ئوتتۇرا ئاسىياگە سەپەرگە چىقىشى، مۇشۇ خەۋەرنىڭ كەينىدە يەنە خەۋەر بار. سىمۋوللۇق خەۋەر بار. ئېسىلىپ قالغان، ئېلان قىلغىلى بولمايدىغان خەۋەر بار. مۇشۇ خەۋەرلەر بەدىلىگە ھازىر شى جىنپىڭ ئالدىراپ تېنەپ، ئوتتۇرا ئاسىيانى زىيارەت قىلىۋاتىدۇ دېدىم. بەلكى بۇ خەۋەرنى غەرب دۇنياسى ياكى ئاللا ئاشكارىلايدىغان بىر پۇرسەت كېلىشى مۇمكىن، ۋەتەنداش. مۇشۇنداق ئىش. بۈگۈن مېنىڭ دېمەكچى بولغىنىم، ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى 30 يىلدىن ئاشتى. ئۇيغۇرلار بىلەن بېقىنداش يا چېگراداش ياشاۋاتقان بۇ دۆلەتلەر 30 يىلدىن بېرى ئۇيغۇرنىڭ بېشىغا كەلگەن كۈننى، خىتاي ئۇيغۇرنىڭ بېشىغا تاشلىغان كۈننى بەش قولدەك بىلىدۇ. ھەتتا ھازىر خىتايدا دۆلەت خەزنىسى، ئىچكى ئەزالار خەزنىسى دەيدىغان تەشكىلاتلار قۇرۇلدى ياكى ئامبارلار قۇرۇلدى. بۇرۇن بۆرەك جىگەرنى ئالماشتۇرۇشقا 1 ئاي، 2 يىل، 3 يىل ۋاقىت كەتسە، ھازىر دەل ۋاقتىدا، دەل ۋاقتىدا تېگىشىدىغان، ئالمىشىدىغان دەرىجىدە تېزلىكى كەلدى. دېمەك، ھازىر سولاقلىق جازا لاگېرىدا، سولاقلىق تۈرمىدە ئۇيغۇرلار شۇ يەردە ئېچىقىپلا، ئۇلارنىڭ ئىچ باغرىنى كېسىپلا، جىگەرنى ئالماشتۇرالايدىغان، بۆرەكنى ئالماشتۇرالايدىغان مۇشۇنداق زامانىۋى تېببىي تېخنىكا بىلەن ئۇيغۇرلارنى قىرغىن قىلىش ھازىر تېخىمۇ ئەشەددىيلەشتىكى، ھەرگىز كېچىكىپ قالغىنى يوق. ۋەزىيىتىمىز مانا مۇشۇنداق. شىنجاڭ خەلق رادىيو ئىستانسىسى ئۇيغۇر تىلىدا بېرىلىدىغان ئاڭلىتىش، كەچلىك پروگرامما، چۈشلۈك پروگرامما، چىرايلىق ئايرىپسىلەن. ئېكراندا چىقىۋاتقان خەتنىڭ ھەممىسى خىتايچە خەت. ئېكراندا تونۇشتۇرۇلۇۋاتقان ئادەملەر، ھېسابتا ئادەملەر ئەمەس، ھايۋانلار دېسىمۇ بولىدۇ. ھايۋاننى گۇناھكار قىلىپ نېمە قىلىمەن، ئەي ۋەتەنداش؟ كەچۈرۈڭلار مېنى. ھايۋان گۇناھسىزدۇر. خىتاي مۇستەملىكىچىلىرىنىڭ كۆچمەنلىرى، ئېكراندا ئوتتۇرىغا چىقىۋاتقان كۆچمەنلەر ئۇيغۇر تىلىدا تەرجىمە قىلىنىۋاتىدۇ. مەن شۇنى سوراپ باقايكى، شىنجاڭ تېلېۋىزىيە ئىستانسىسى ئۇيغۇر تىل پروگراممىسى. ھازىرغىچە مەن كۆرمىدىم. سىز بۇنى خەۋەر قىلدىڭىزمۇ، قىلمىدىڭىزمۇ؟ بۈگۈنكى خەۋىرىڭىزنى كۆردۈم، تۈنۈگۈنكى خەۋىرىڭىزنى كۆردۈم. شى جىنپىڭ نەدە؟ ھازىر ئوتتۇرا ئاسىيادىمۇ؟ ياكى ئوتتۇرا ئاسىيا توغرىسىدىكى خەۋىرىڭىزنى كۆرمىدىم. دىلنۇر بەكرى خانىم. شىنجاڭ تېلېۋىزىيە ئىستانسىسى بۇ خەۋەرنى نېمىشقا تارقاتمايسىلەر؟ مۇستەملىكە ئۇيغۇرىستان تېلېۋىزىيە ئىستانسىسى نېمىشقا بۇ خەۋەرنى تارقاتمايسىلەر؟ بۇنىڭغا مەن ھەيران. بۈگۈنكى ۋەزىيىتىمىز مانا مۇشۇنداق ۋەزىيەت، ۋەتەنداش. بۈگۈن كەچتە دېدى، ئىران تەرەپتىن كېلىدىغان خوش خەۋەر. بەلكى خامېنېي قاچىدۇ، ياكى خامېنېي ھاكىمىيىتى ئاغدۇرۇلىدۇ، ياكى ئەتىگۈن پەھلىۋىنىڭ ئەۋلادى ئىرانغا قايتىدۇ. مۇشۇ توغرىدىكى خوش خەۋەرلەر بولسا كېرەك. بۈگۈن 18-چىسلا، ھازىر بىزگە چۈش بولاي دېدىمۇ؟ ھە، چۈش بولاي دېدى. كەچتە قانداق خەۋەر كېلىدۇ؟ شۇ خەۋەرنى كۈتىمىز، ۋەتەندىشىم. دۇنيا ئۆزگىرىۋاتىدۇ. چۈنكى ئامېرىكا ئۆزگىرىۋاتىدۇ. دېدىغۇ پىرېزىدېنت دونالد ترامپ نېمە دېدى؟ Great America. Making again great America. ئامېرىكا مۇشۇنداق ئىشنى قىلىشى كېرەك. قىلىدۇ ھەم قىلدى پىرېزىدېنت دونالد ترامپ. ئوتتۇرا شەرقنىڭ مۇستەبىتلىرىنى تۆمۈر سۈپۈرگە بىلەن سۈپۈرۈپ تاشلايدىغان بولسا، بەلكى ئوتتۇرا شەرق تاڭ نۇرى يېتىپ كېلىشى مۇمكىن، ۋەتەنداش.